دیو سوال دے آخرنے سوال و بہن کو چکل ملے پا قبر کی کیخو دیشی نو ادھر اٹھین کولا مخ کولا والی شو کنا او دوی مدا چیو سڑے پا کٹ باندی پروتی ملے نو دے دپ دی کٹ باندی قوبی شکل جوڑا ہو لیا پی لپاس سادر چول دا کار سنگ دے الجواب اول خدا یاد کر چی دا مڑی مخ کار کول چی کل پا قبر کی کیخو دیشی دا نری جائیس اگر مخ کی کار کیا سیدہ اس قبر نا وہ چی قبر کی کیخو دیشی انہوں سری پس کولا ہوئے سری پس کولا ہوئے قبر کی غوٹی لکپن دا بس سری کولا ہوئے بس نور دا مخ کولا ول دا نشتی الا کلا اخو دمخ کی نبائی کی روی شاید کوشش تی خو دے استا کوشش خو دے نور ملگرو پا نسبت الا چی یو سڑے دے حرام پا حالات کی مرش مخبول پٹے سر چی اخکاری مخبخ کاری نہیں نوچی قبر گئی کی خو دے جو دو مخ کولا ہو دے اس قبر آنا دے وہ نور چی مڑے کفن کڑے شو بید کفن کولا وال دیم دوم رچی مخ اخکاری شی دینیش دے دویو مسئلہ دا کم کٹ باندی چی جنازی اوڑی نعش چی ہوتا ہوئی دا دی پتھول دا زنانو دا پارا کو ثابت تھی او دیرو اہل علمو دیتا مستحب ویلی تھی بلکہ دا بعض صحابہ کرامو دا کار ثابت تھی امام بیحقی و روایت راوڑے رے چی دا پیغمبر صلی اللہ علیہ وسلم لور فاطمہ رضی اللہ عنہ دا وصیت کرو چی کل زمرشم نو نعش بجوڑ کئی زمان دا جنازین نعش ستا ہوئی چی دا زنان پاگ کٹ پرتی او پاگیل پاس دیسی یو قسمہ دن دیسی شے جوڑ کے قوبہ گنتا کی پاگی بیا کپڑا وروا چی نو دیس را زنان سی پٹش دیکھ چلتا اگا سادر لپاس را گئی پاگا لرگو چی کم تا پری کٹ لپاس را ہوستی دی نو زنانے بالکل پٹشو نو دا وصیت کرو دا پیغمبر صلی اللہ علیہ وسلم نور فاطمہ رضی اللہ عنہ او چی کل وفات شو آگے سردق جان چل شو او دا نور صحابہ کرام انہم ثابت تھی نو اہل علم ہوئی چی دا مستحب دی دا زنانو دا پارا نو چی مستحب شو دا زنانو دا پارا نو بخبل جواب رو گو تو سڑو دا پارا نیشتی اولی دا سڑی جنازہ پٹھے اولی بسادر اچھے اولی بھی لپاس ناش جوڑا ہے اولی پاس پیٹو کیا چاہے اولی چی چل ضرورت شدی بلکہ فائدہ خودی کی دیجئے حکار ہے فائدہ صدا خلق بچے عبرات ہوا دی پٹھول تو ہی ضرورت نشدی ہاں ہر چیز زنانہ دا داغی پا قبر داغی پا کٹ باندی سادر چول دا قوبے پا شکل کی اس لپاس پا عرشے چی طرح تاو کہ پاگی بے سادر ہوا چے نو دا اکثر اہل علم دیتا مستحب ویلی جگہ چی دا دا فاطمہ رضی اللہ عنہ و باز نور صحابہ کرام انہوں ثابت تھی او دا سلف صالحین نا دیبار کیا سار شتی ہر چی سڑی در آگے تا دی ضرورت نشتی جنازے کٹ کے پرتا ہے دا کشانے اوڑا واللہ اعلم